Hi there. I and my buddy Joe English are sending our regards. Today, we continue doing a general English test for first year secondary English from GEM booklet. هنحل اختبار عام لغة إنجليزية أولى ثانوي من booklet GEM مراجعة نهائية. عندنا النهاردة الاختبار رقم 7. أول سؤال بيقول dams electricity by harnessing the power of flowing water. يبقى C اللي هي produce electricity وعندي برضو E generate electricity. يبقى الإجابة C produce و E generate. طيب الجملة number 2 بيقول one of the disadvantages of solar energy is that it is expensive. The antonym of the word يعني المضاد أو عكس كلمة disadvantages عندي C advantages وعندي E merits وعايز مضاد كلمة disadvantages سلبيات يبقى عندي advantages إيجابيات وmerits إيجابيات برضو يبقى C و E. طيب الجملة رقم 3 بيقول if you want to lose weight you should start exercising immediately اللي هي C. لو عايز تفقد الوزن يجب تبدأ في التمرينات الرياضية يبقى C الإجابة الصحيحة. السؤال number 4 بيقول before you travel sure that your car's tires are properly checked. يبقى make sure. كلمة make sure اصطلاح معناها تأكد من. يبقى الإجابة هنا B make. طيب السؤال number 5. Working in a high pressure environment can be and lead to burnout. يبقى can be stressful طالما إن ال environment فيها pressure يبقى stressful تؤدي إلى الضغط يبقى B هي الإجابة الصحيحة. طيب سؤال نمبر 6 بيقول can you how to solve this math problem step by step. عايز يقول يعني ممكن تشرح او توضح ازاي تحل المشكله الرياضيه دي او المساله الرياضيه خطوه بخطوه يبقى explain. can you explain اللي هي بي explain يعني يوضح او يشرح. طيب 7 last week I diving and saw many colorful fish. يبقى I went diving. الماضي بتاع go diving يبقى went diving وجبنا went عشان last week اللي جاي في الأول ديت دليل على الماضي يبقى A الإجابة الصحيحة. طيب سؤال number 8 بيقول to this puzzle you need to use logic and deduction. يبقى to solve B to solve this puzzle عشان تحل هذا اللغز لازم تستخدم اللوجيك المنطق والديدكشن واللي هو الاستنتاج. يبقى اذا الاجابه هنا solve اللي هي بي. طيب سؤال نمبر 9 بيقول I had been more careful I wouldn't have made that mistake. يبقى if I had been more careful I wouldn't have made that mistake. يبقى اذا الاجابه بي اللي هي if. طيب سؤال نمبر 10 بيقول نادر asked كريم if he how to speak French يبقى if he knew اللي هي بي كان اصل السؤال المباشر يعني وبيقول له do you know how to speak French. لما بعمل لها بقى reporting يبقى بعمل التنس one step I move the tense one step back in time يبقى المضارع نخليها ماضي وبناء عليه be knew هي الإجابة الصحيحة. سؤال نمبر 11 بيقول there a misunderstanding because I didn't receive that email. حاجة في الماضي بقول must have been. أكيد كان في سوء تفاهم لأن أنا لم أتلقى الإيميل أو هذا الإيميل. يبقى الإجابة B مرة تانية must have been a misunderstanding. أكيد في سوء تفاهم حصل. يبقى B الإجابة الصحيحة. طيب سؤال نمبر 12 بيقول seeing the evidence the detective knew who the thief was. يبقى having seen the evidence C لما المخبر أو المحقق شاف الدليل عرف على طول من اللص أو السارق يبقى having seen the evidence C الإجابة الصحيحة. سؤال بقى نمبر 13 had the sun set than the stars came out. No sooner had the sun set than the stars came out. يبقى هنا B الإجابة الصحيحة. بنقول لما بنستخدم no sooner في أول الجملة بنعمل تقديم وتأخير بنخلي الفعل المساعد يجي قبل الفاعل. had the sun set. يبقى إذا الإجابة هنا B no sooner. طيب نشوف السؤال number 14. Could you tell me the joke
You have just said. يبقى الإجابة دي مش هنحتاج أي كلمة هنا. Could you tell me the joke you have just said؟ يبقى دي no word، مش محتاجين كلمة في هذا الفراغ. دي. طيب السؤال نمبر 15. London is in the south of England is the capital city. يبقى which؟ يبقى C which الإجابة الصحيحة. سؤال 16. Finding A in today's market can be challenging. Finding a job. يبقى A الإجابة الصحيحة. كده خلصنا الـ MCQ. نشوف سؤال الـ reading، نقرأ مع بعض. Friendship is an essential part of life. الصداقة جزء مهم في الحياة. Having friends can bring joy, comfort, and a sense of belonging. لما يكون عندك أصدقاء يبقى عندك سعادة وراحة وانتماء. Friends are the people we turn to in times of need, and they provide a support system that is invaluable. الأصدقاء هم اللي احنا بنلجأ ليهم لما نكون محتاجين مساندة يعني، وهم بيعملوا نظام مساندة قيم جدا. Here are some reasons why friendship is important. بعض الأسباب للصداقة مهمة. Firstly, friends can help us navigate life's challenges. الأصدقاء بيساعدونا إن احنا نتخطى مصاعب أو تحديات الحياة. Whatever it's difficult decision, whether it's a difficult decision, a personal crisis, or just a bad day, having someone to talk to and share our problems with can make a big difference. لو كان عندك مشكلة أو قرار صعب أو يوم سيء، لما يكون عندك شخص تقدر تتكلم معاه وتشاركه هذه المشكلات بيعمل فرق كبير جدا. Friends can provide emotional support، بيعملوا دعم عاطفي للإنسان. Offer advice، بيقدموا النصيحة. Provide a fresh perspective، وبيقولوا وجهة نظر ممكن نستمع ليها يعني. Also friendships are a source of fun and enjoyment، والأصدقاء بيبقوا مصدر من مصادر الفن يعني الفكاهة والاستمتاع. Spending time with friends can help us relax، انك بتقضي وقت مع اصدقائك بتبقى عندك استرخاء، دي ستريس، تتخلص من الضغوط. And have fun وتستمتع. Whether it's going out for a meal، ممكن يكون عن طريق انك تخرجوا مع بعض لتناول وجبه، watching a movie، تشوفوا فيلم، or simply having a chat، او تتحدثوا شويه مع بعض. Spending time with friends can be an excellent way to unwind and enjoy life، ان انت تتخلص من الضغوط وتستمتع بالحياه. Moreover, friendships can provide opportunities for personal growth. الصداقة بتدي فرص لأن أنت تنمو على المستوى الشخصي. Friends can challenge us. ممكن الأصدقاء يعملوا تحدي لنا. Encourage us، وأيضا يشجعونا. And help us develop new skills، ويخلونا نطور مهارات واهتمامات مختلفة. They can introduce us to new experiences، بيقدموا لنا تجارب جديدة، ways of thinking، وطرق تفكير مختلفة that we might not have encountered otherwise، ممكن ما نكونش عرفناها قبل كده. In conclusion، وفي الخاتمة، the importance of friendship cannot be overstated، ما نقدرش ان احنا نقلل من أهمية الصداقة. Having good friends can enrich our lives in countless ways، إن إحنا يكون عندنا أصدقاء ده بيعمل إثراء لحياتنا في نواحي كثيرة. From providing emotional support to helping us have fun، بيعملوا لنا دعم عاطفي وأيضا يساعدونا نستمتع بحياتنا and grow وننمو كأفراد. Friendships are an essential part of a fulfilling life، فالصداقة جزء مهم من الحياة اللي هي فيها rewarding وفيها fulfilling. طيب السؤال بقى 17 بيقول What is the primary reason why friends are important؟ هو قال في القطعة B they help us navigate life's challenges. بيساعدك وجود الأصدقاء على أنك تتغلب على مصاعب أو تحديات الحياة. يبقى B. طيب سؤال 18. What is the synonym of the word fulfilling؟ اللي هي جت في الآخر ديت هي نفس معنى rewarding، يعني شيء بيخلي عند يعني بيدي لك جايزة وبيدي لك جائزة مكافأة يعني ليك. يبقى دي نوع من المكافأة، يبقى fulfilling يبقى rewarding. دي. طيب 19. Having fun with friends can، لما نكون عندنا fun مع الأصدقاء بيخلينا ايه help us relax،
بيخلينا نسترخي، لما نستمتع بوقتنا مع الأصدقاء بيساعدنا على الاسترخاء اللي هي بي help us relax. طيب السؤال رقم 20 French friends can help us overcome difficult times by الأصدقاء بيساعدونا إن إحنا نتغلب على الأوقات الصعبة عن طريق إيه؟ offering emotional support اللي هي C إن هم بيعملوا لنا دعم عاطفي وبالتالي تقدر تتغلب على أي مشاق أو أمور صعبة في حياتك يبقى C offering emotional support. طيب which of the following is not mentioned as a benefit of friendship؟ إيه الحاجة اللي لم تذكر في النص الإرناء عن مميزات الأصدقاء؟ هو ما قالش financial gain، دي اللي مش موجودة، قال emotional support و personal growth و enjoyment كلها ما عدا A. يبقى A هي الإجابة الصحيح لأنه قال الحاجة اللي التي لم تذكر، يبقى A. سؤال 22 بيقول what is the antonym of the word overstated؟ عكس أو ضد كلمة overstated هي under emphasized اللي هي C. تقليل من شأن أو تقليل من أهمية أو يعني overstated يؤكد بزيادة على عكسها under under emphasized يبقى C. السؤال 23 what can friends do to help us develop new skills and interests بيعملوا إيه يعني challenge us and introduce us to new experiences A. يبقى ده بيساعدنا ان احنا نديفلوب نتطور السكيلز بتاعتنا والانترست بتاعتنا يبقى ايه الاجابه الصحيحه. طيب 24 كده خلصنا اللي هو الجزء الخاص بريدنج، نشوف بقى الجزء الخاص بالترانزليشن. بيقول التحضير للامتحانات امر مهم يتضمن مراجعه الموضوعات من خلال وضع خطه دراسيه والاجابه على الاختبارات السابقه لتحقيق النجاح. هنلاقي ان دي هي افضل ترجمه. Preparing for exams is important. It involves reviewing the subjects by making a study plan and answering past exams to achieve success. الجمل الثانية فيها أخطاء مثلا أو الجملة قايل preparing for exams is stunning. Stunning دي يعني حاجة يعني مذهلة وده الجملة الأصلية قال مهم مش مذهل يبقى إذا هنا هنستبعد إيه عشان كلمة stunning. الجملة B بيقول preparing for exams is important. It revolve. Revolve يعني يدور حول. ما قالش يتضمن اللي هو involve. لا revolve يبقى هنا ترجمة غير صحيحة. يبقى نستبعد B عشان كلمة revolve. C preparing for exams is unimportant. بيقول لي هو غير مهم. يبقى دي غلط. هو قال في الجملة الأصلية التحضير للامتحانات أمر مهم. يبقى نستبعد C عشان كلمة unimportant. وبالتالي دي هي الإجابة الصحيحة. طيب نشوف بقى الترجمة من الانجليش تو Arabic. Finding new jobs in Egypt can be a challenging process. Job seekers can search online and attend career fairs to find desired jobs. هنلاقي ان ايه هي افضل ترجمة. يمكن ان يكون العثور على وظائف جديدة في مصر عملية صعبة. يستطيع الباحثون عن عمل البحث عبر الانترنت وحضور المعارض المهنية للعثور على الوظائف المطلوبة. الخطأ اللي في الجمل الثانية هنا مثلا بيقول يمكن أن يكون العثور على وظائف قديمة، هو قال challenging أو new jobs وظائف جديدة مش قديمة، يبقى بي هنستبعد عشان كلمة قديمة دي. سي بيقول يمكن أن يكون العثور على وظائف جديدة في مصر عملية سهلة، هو قال عملية صعبة challenging أو فيها تحدي، ما ينفعش أترجمها سهلة، يبقى هنستبعد سي عشان كلمة سهلة دي. دي بيقول يمكن أن يكون العثور على وظائف جديدة في مصر عملية صعبة. يمكن للباحثين عن عمل البحث عبر الانترنت وحضور المعارض الفنيه، لا هو ما قالش معارض فنيه، وقال معارض مهنيه اللي هي الجوب فيرز، دي معارض خاصه بالعمل او مهنيه مش فنيه، يبقى هنستبعد دي عشان كلمه فنيه. بناء عليه ايه هي الاجابه الصحيحه؟ طبعا جزء اللي هو الرايتنج احنا خصصنا فيديوهات مستقله لعمليه الرايتنج، ازاي نحضر الافكار المتعلقه بالموضوع ونطور كل فكره في فقرة أو باراجراف، فنرجع يا ريت للفيديوهات دي عشان نبدأ نتدرب عمليا مع نفسنا ازاي نكتب المقال، وإن شاء الله بالتوفيق للطلاب وتابعونا في الفيديوهات القادمة، هنحل اختبارات شاملة أخرى لأولى ثانوي.